السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أنا أدرس على يوتيوب كداون سنة وأدرس لعبتي. أوكي ما توحان قال لنا قبل أسوأ مالك أقول روح بدن له وأنا هو ويجي قبل أقول روح بدن أو سوشيال ميديا كتيرين لكن أنت نوعي السوشيال ميديا كتير تا إن أنا قوي سيف أدرس لعهن قبل ده أنا أقول روح بدين like والله إذا أوكي قبل ده أقول رسوا حويان King Edna كبدن مقعد عادي عم قرر لكن انستغرام كو عاو قرن كينج ادنا كبدن ادي اد بروح بنت ادي معلن جورسيت راه نقول سلا والله بين ما كيتي دي قبل تا بروح بنت بروح بنت والله اوكي لمبر كلاب انا واخ وين حليمه حليمه ادم اوكي قبل هدا دن كيرني وها دا حليمه ادم وا موديل قف ول باي قنوا قبل الصوماليه دي كليا تلودي قرون مليا كبدن قبل ادي اد بروح بنت ما شاء الله ايش كنت هاي دك بروح بنت تاون دا لكن دي عاورينا لايك يخرب بنت وأنا بعد ذلك ما كسرت جسد دونا وارن دونا قبلها ما قرحت دونا لكن دي ولا مبين ماشينا قبلها ما قرحت فيني لايك سومالي دول ساس بقرحت بانته ما شاء الله قبل استحاب قبل دنورت ما شاء الله وقرحت بانته ماش أي توتين وحوي سومالي لان أما سوماليا لا بد عمل بجوتة أنا من تاسو دوان ولا لكن ولا هي مركرون ولا حد قبل سانو قرحت بدن ود كيك ما أركين دن شوبي لايك أني أدو قرحت بانته ما شاء الله قبل دنا مقعد عادي عم قرنوا لكن وحوي قر إنستغرام كأصل بلد أوفيشال قبل أفراد وحويان قبل دن وحاجو أكتر سجالي تمنشير وحنا مقعد على دحاح هرت أبي أذن روح معي قبلها المقعود المو قرني لكن وحنا قرني وح إنستغرام كوك خلاص أبطعن أبي هاتس كمان قانو أوكي قبل إنستغرام كده دون سوحة دا هود مان موها الله وحنا ملا أولي بقبل إنستغرام تاع سومالي يو إثيوبيان أما سومالي يو حكله وحنا ملا ده مو ولكن قبل الشنا وحويان إنا علي ما قرني مقعد عادي أيضا لكن أبي أذن بروح بنتها ما شاء الله waxaan maleeyaa meelaha labaatan jir laas gaalay tumuyan gabadhan hadii macalani guursi ku turan guursana aad iyo aad qurux badan ma sha Allah okay gabadhan waa gabadh li had gabadhan oo lay billahi tallahi aniga kula bay qurux badan tahay ama aamin ama aamin aniga ahaanteeda waa tooxay qof ka saaro kala horta inta ay naga qariyaan waxba wax ka sujeeda laakiin gabadhan aad iyo aad qurux badan magacid caadi ah ma karnayo laakiin instagram kedo waxa ugu qoran liya mia wala qurux badan tahay ma sha Allah gabadha tubaan waxa weeyaan magacidu anita instagram kan waxa ugu qoran anita afar halix gabadhana aad iyo aad buu qurux badan tahay like waxaanu malaynayaa in iska dhaltahay like somali kaliya tama ay waxba ku dhacay dhig kale waxaanu malaynayaa inuu hubo laakiin ma sha Allah way qurux badan tahay gabadhana instagram keda waxa ugu qoran ayaan first queen magaceeda caadiga ama garanay laakiin qasab ayaan bala dhawan malaynayaa gabadhana ma sha Allah aad iyo aad buu qurux badan tahay ma sha Allah waq lambar kisitida okay lambar kan waa lambar kisagaad gabadha instagram keda waxa la dhaa king idma aan horta sababta ay gabdhaha oo dhan king ugu wada qortaan ma garanayo laakiin gabadhana waxa la dhaa king idma aad iyo aad buu qurux badan tahay ma sha Allah sawu libsin tahayna macnaha dharka xidhan tahay waa dhar fiican macnaha dharka xidhan tahay waa dhar qurux badan okay lambar ki tobanaad gabadhana waxa la dhaa xamda horta gabadhani ma sha Allah aad iyo aad buu asturan tahay magaceedana waxa la dhaa xamda instagram keda xamda ugu qoran وين قروح بانتاي كبرنا وكلنا هدي يعني قط رادا سكورسين وكورسين على لايك مي من ديهم بقى والله بركي كوبي تونات كبرنا إنستغرام كده وحوق قرن هيبة كيف وحنا ما نلاقي إني مجي عيدني هيبة رادا هو أو ملا سجالي تون تشيل ويان تشيل كوينو كوالين كبرو إسكو تشيل ويان لكن سجالي تون تشيل لا بعد ما نلاقي كبرنا نعيد ياد بقروح بانتاي ما شاء الله okay lambar kala bi tonaad gabadha instagram kedu waxa ku qoran elman magaciida caadiga ama garanayo laakiin elman baa ku qoran instagram ka gabadhan aad iyo aad buu qurux badan tahay iyadoo meeka macallim sinin ma sha Allah gabadha 13 ama lambar 13 gabadhan dadka badan kugu way garanay amaal nuux la dhahaa waa fanaaneed laakiin soomaali kuma haysto marka gabadhan ma sha Allah aad iyo aad buu qurux badan tahay way naasturan tahay lambar 14 okay gabadhan instagram kedu waxa ku qoran ambio 1 gabadhan wallahi aad iyo aad buu qurux badan tahay ambio la dhahaa وانا سجالي توجير ينس تدي توجير تام عضو سجالي توجير بانو مالا كبرين والله هو ذا قرح بدين كيف هو ذا والله ميد ميد نعت ما تشوف كيف هو ذا قرح بدين وانا بقى قبل بدن قاد قرح بدن صوب علي ويجي لا لكن كوا اسمان اركن اريا بدن وح معي لكن وحنا نصوق على كذا تكبري عن سلاوي قرح بدين دوين قرح بدين صوب علي فرح بوليان ماركن اوكي اريا بقول ما صنع دعوة شنو فيديو ولا دعوة تفضل سبسكرايب على يوتيوب قناة كي تدرس لعبتي ما يشير عستابو سأل مر ولا بو فيديو سو قلي هذا وقعتي طلبان الفيديو من لايك صار كومنت نك صوب بحق قبر دعوة وملي نسينا وقروح بان تايم أنا لم بكذا صوت دورو قبر دعوة قروح بان تايم هذا القبر تايم أنا واحد هذا قبر دعوة معناها وقل ميلادين ليلا وقروح بان تايم اريا بقول ما صنع دعوة شنو فيديو ولا دعوة تن باي